بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين عند تياكي من الال تعالج سيت بسباتتنيا وكأن كتولدج مالتنو عند وندو هلوت أقران ملاجت يتشال الله يمينه መልሱም ጻድቅ ማነው ሴት ጸጉራን አትላጭ መላጨትን አስመልክቶ የመጣው ሐዲስ ወንድም ብቻ ነው የሚናገረው وذلك ما اخرجه الامام احمد وابو داوود والترمذي والنسائي وابن ماجه باسناد حسن ان النبي صلى الله عليه وسلم قال كل غلام مرتهن بعقيقته يا انداندو وند حصان غار تايزوال توحو عنه يوم سابعه ويحلق ويسمى حقيقه بسبتنيو كن يتاردال صغرو ميلاچال سمم يوطالتال الى غلام مالت لوندو مياغلغل نو حقيقه برغت لسيتو ميدرغال ሌላ ደሊል ስላለ ግን መላጨቱ ወንዱ ነው የሚመለከተው ማለት ነው። ቁቶ እንግዲህ ታም ሱና ነው ከዚህ በፊት ምን واجب አይደለም لعموم قوله صلى الله عليه وسلم خمس من الفطره الختان والاستحداد وقص الشارب ونتف الابط وحلق العانه አምስት ነገሮች ሱናዎች ሱናና الفطره የሆኑ ናቸው ግርዛት በብልት ዙሪያ ያሉ ጸጉሮችን መላጨት የጸጉሮችን ማሳጠር ብትብቻን መላጨት የሚል ማለት ነው የሐዲስ ያው متفق عليه ነው ሌላው ጥያቄ የጸጉር ቀለም መጠቀም ይቻላል ወይ የሚል ነው የጸጉር ቀለም መጠቀም የሚከለክል ነገር ምንም የለም ለሴቶች ማለት ነው الا اذا كان يمنع وصول الماء وها ወደ የጸጉር ቀለም ነው አፎን የጥፍር ቀለም ነው ያወራው ያለው የጥፍር ቀለም መጠቀም ክልክል አይደለም ለክ እንደ ሒና ማንኛውንም ጥፍርንም ሆነ እጃቸው ሊያቀልም የሚችል ቢጠቀም ከሙ ችግር የለውም ባይሆን ውሃ ወደ ጥፍር እንዳይደርስ የሚከለክል ስካል ሆነ ድረስ ውሃ እንዳይደርስ የማይፈቀድ ማለት ነው ጥፍሮችን ማስረዘም እንዴት ይታያል ነው ይሄ አሁን ባሁን ዘመን በተለይ የተወሰኑ ጣቶችን ጥፍሮች ያስረዝማሉ የትንሿን ጣት ለምሳሌ ግራና ቀኝ تقليدا للغرب ያው ፈረንጅ ለመከተልና الناس የሰሩትን ሁሉ ያው ዝምሉ የጭራ ተከታይ ሆኗል ሰው ይሄ እንዴት ነው ይባል ጥፍርን ማስረዘም በሸሪዓችን የተከለከለ ነው ሰው ልጆች ያለባቸው ሰዓቱን ተጠብቀው ከ40 ቀን ማለፍ የለበትም የሚሉም ይታለና ማስረዘም የለባቸውም በተለይ ደግሞ ለይተው የሚያደርጉ ከሆነ ተሸቡህ ቢልኩፋር ነው የሚሆነው روى الامام مسلم في صحيحه قال وقت لنا رسول الله صلى الله عليه وسلم أنس بن مالك رضي الله عنه قال وقتنا رسول الله صلى الله عليه وسلم ألا نترك الأظفار والشارب وحلق العانة وندف الإبط أكثر من 40 ليلة تفروتشن يا كنافر تقروتشن يا بلتنا يا بتبتشات تقروتشن كارباك أنبلاي سانقورت اندان تواتشو يمتر رشاقده بارباك أناس كم تولدنال ያው 40 ቀን ያን ጊዜ የጉልበት ስራ ስለሚሰሩ በእጃቸው በመኑ በመኑም ተፈግፍጎ ስለሚያጥር ነው እንጂ ዛሬው ሰው 40 ቀን ድረስ የሚቆይ ከሆነ በጣም ይረዝማል እና ላጨት እና ማሳጠር ነው ሸሪዓችን ያዘዘው ስለዚህ ጥፍር ማስረዘም የማይሆን ነገር ነው ማለት ነው
የአይን ቅንድብ ጸጉሮችን መከርከምና ማሳጠር እንዴት ይታያል? ማንም ሰው እሱም ማሳጠር የተከለከለ ነው። መቀነስም እንደዚሁ የተከለከለ ነው። لأن النبي صلى الله عليه وسلم صح عنه أنه لعن النامصة والمتنمصة. نامصة مالت يا كند بنت أقول يمتا ساتر مالت نو كالك رقم على النبي صلى الله عليه وسلم عندما دوش ميقرمين يالون سأقول ياسوكدونا عندما نادمو زاوث علي كلام ياسكمت الله راسو الله ياسكمتو سأقول كلام نو غبت نو تكم مالو السن ما ساتر النام ملاجت أسفلاقي أيد اللهم ألن والسلام عليكم ورحمة الله وبركاته.